kabir sene yani la fis Ali yang Hamadan to di bet ko shobu shobu ino loso ongo tu chati suyanji ngara to ko le to Amerika pirisi kola jawab bis man na Hamadan ke Ali ra nadana نده همدان کنن که علی شکم کلا من همدانم که علی را همدان نده همدان کنیم که علی کل شکم داما علی شکم خیر این تصور بیچونو رموز کن دریا کن تو والله دی سلسلو دی اسلام چونکی لین کو بینو امیر کبیر سے حمدان انزروا تو چیگلا گرین علی اول اینا چوتھا اینا چند و پتا مسون آرے دولانا راگی سلسلی نقشی اپنی کبھی مرنے سنی حضرت فاطمہ زہرا یہ عصمت کو داغدار سمجھ رہے واللہ دولانا راگ دلواشا کبھی مرنے سنی تو وہاں محافظی عقیدی عملیاتی نو تھوڑا بہت اختلاف گوین دو علماء خدا نے بحث کی جب ٹولہ چیتے اور جواب ان چیتے کھونگ دو کہتا سے لاپوپ شتے گرتے ہوئے دیوار کو ایک دکا اور دو لوگوں سے نہیں اتفاق اتحاد ہوئے میں مرتب کیسے اتفاق اتحاد ہوئے میں علماء بھولی لسی خوامی اتفاق میں باہر اتحاد میں دو مرینہ سے علماء دن سلیکٹن ہینتروک اور دو مزور نظر نارو کی دیر اما کس لیت پین اور او سے کہے کا میرے وقت پین تو علی کردار کو لکھا عذاب لکھنا دے بالکل وار وسپین خابولی کنا علماء کا چھتے سے انگلیشی تا وکیل کتاس دیرین دی وکیل مانے چک تو ہوں گے وکیل کن تاتا نازی سیپی توڑا گیت نازی آواقو نطفت کرو یا اللہ نمین کلے اجازت کو حسکے چلو سوئی بڑے کلے اشتے چھوڑنے جو نا تیاری لوگ سدے وکیل کن موس چانینا کریشی کو سنشتا گا اتفاق نازی سیمی اور کھیلی توڑنے گیت بلی واؤس کراچی نا اتفاق نازل کری تو میگه اتفاق وی ضرورت اتفاق سونیان چیه اغیاری چیز کو بیچارین شکی اندر غور بسیاری که عمل کو بین 14 معصومین 12 ایمو نسکل هیده طریقو بین کو معصوم من اللہ شپین 12 شد پیزن یاری کیا برامت مگر 12 ائمہ شیخ کو یہ خصوصیت کو 12 ائمہ منصوص من اللہ شیخ کو یہ خصوصیت ہے یو بڑے مبلغ زمین پر 12 ائمہ واجب الاطاعت شیخ پر اور بنتا کو چیز نہیں تو ایک یہ پھر نکات دیتی دے نکات کو نہیں کہ عمل بیستارے نہ سے مولوی کرو صحیح نہ مولوی فاتحہ چیزوں سے جو سے چیک کرنے اتفاق جہاں بھارے کیا گوشتی چاہنے کیا کو نہ چیتے کوتانے کیا کو وانواز لبیچو چاہنے نہ چاہے اندو پنانا اتفاق ہو کیا کن تقسیم دس بین عبادت کن تقسیم دس بین دونوں سے اتفاق اتحاد دس بین مگر تاچی جو نا ساکھ دل بین جو کی نرواشا بھان بھولی کالی کا کرن دیتا یہ کا اتفاق دستخط کرنا دنی ہی چیز کا چیز سمجھو جو لیاموزوں سے تھے دوت میں نمت گائی کی چاہ کا پریشت میں گا اتفاق اور اس نے تیار میں بالکل دوت چار نرواسی کی دین کو بچائی جاتی جو بھی آبیاری جاتی ضرورت ہوتی چک بچائی جاتی چک کو سو خون نہیں میں کچھ بھی اینے خونی کمی سو سے میں پہ اور زندہ کوئی بہن اگر دی دین کو زندہ بین نہ رہے
गिरिसांनी संघाने खून को दिल में भी जरूरत है तो गली इतिहाद का मदा में लग गया की जरूरत जो दी भले बोलते हैं वला ना बाहर को विद्य मोर को तास हुआ चीज से तो ये बच्चों इतिहाद नाराता में एवं मोर को तू उड़का बच्चे एक धक्का और दो जुदी मर्दी को ने हज़रत अली क्या बोलते से मुंजालिक सोंगर की होली ना चिंचा ये उनका काम है नहीं है वो ना जी मोर को